مرچی ادا تربت ءِ فٹبال اسٹیڈیم ءَ کمشنر مکران و ڈپٹی کمشنر ءِ چیردستی ءَ آل مکران فٹبال ٹورنامنٹ ادا اسٹیڈیم ءَ برجاہ انت۔ اے ٹورنامنٹ ءِ مرچی بنگیجی مراگشیں، ایشی ءِ بنگیجی صوبائی وزیر صحت سید احسان شاہ، صوبائی مشیر پی ایچ ای لالا رشید دشتی و ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائر بشیر احمد بڑیچ ءَ کت۔ و اے ردا ما ایشاں جست کنیں کہ لیب گوازی و ٹورنامنٹ ءِ ارزشت ءِ بابت ءَ اے چے گوشاں؟ ڈویژنل لیول ءَ کہ انوں اسپورٹس ویک منعقد بوتا، ایشی ءِ توکا کوشش ہمیش انت کہ نوجوان آنا مقابلہ رجحان آنی توکا پیدا بہ بی اور لیب و گوازی حوالہ کہ گونڈو ہر وقت یک مقابلہ رجحان آئی توکا کیت آ زندگی درستیں شعبہ آنی توکا گڑا آ مقابلہ واسطہ تیار بی۔ کوشش ہمیش انت کہ فٹبال حوالہ اور دگر اسپورٹس ہرچی کہ ادا پروموٹ بوت کن اور اسپیشلی مئے کہ علاقائی لیب آں، مثلاً جی ایں، کپگی ایں، اے وڑیں لیب اشانا ہوں پروموٹ کنگ ءِ واسطہ انشاءاللہ ما کوشش کنیں۔ بچار اسپورٹ ضروری چیزے معاشرہ ءِ واسطہ، معاشرہ ءِ گندگیاں چہ مردم ءَ را دور کنگ۔ و ما لوٹیں کہ ہر وقت اے وڑیں فنکشن بہ باں، پرچا ہمے نوجوان کہ استاں، اچو شما سرپد ئے کہ مئے گوں شمئے علاقہان ملک ءِ توکا یک ذلتے کپتہ منشیات ءِ۔ اے گونڈو کہ ادا مصروف بہ باں، چرا ہرابیں چیزاں چہ دور باں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسپورٹس جو ہے کسی بھی معاشرے کو صحت مند رکھنے کے لیے ایک انتہائی اعلیٰ کردار ادا کرتی ہے۔ میں سمجھتا ہوں کہ ہیومن بینگ کا یا کسی بھی انسان کا جو کارنر سٹون ہے، جو فاؤنڈیشن ہے، وہ میرے خیال میں ہیلدی ایکٹیویٹی سے جب ہوگا تو انسان ایک صحت مند انسان بنے گا اور اس کا جو امپیکٹ ہے سوسائٹی کے اوپر، وہ پازیٹیو امپیکٹ ہوگا۔ گوشگ بوت کہ تربت ءَ ہوار مکران ءِ نوجواناں جان سلامتیں چست و ایرانی موہ دیگ بوگا انت تاکہ نوجوان وتی گہتر عاقبت ءِ واستہ گہتر سوچت بہ کننت۔ عکس کش مہراب کالدوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔